بھانویں ٻچے بکھے رات نوں سوندے ہن، فیر وی کلمہ شکر دا منہ توں جاری ہئی۔ کیا کہنے، کیا کہنے، بڑا شعر، بہت بڑا شعر، کیا کہنے، بہت بڑا شعر۔ کئی تاں عزت ویچ کے جیندے پھردے ہن، جیݨ نہ ݙیندی ہک ٻئے نوں خودداری ہئی۔ تے بھانویں ٻچے بکھے رات نوں سوندے ہن، فیر وی کلمہ شکر دا منہ توں جاری ہئی۔ جاری ہے، جاری ہے۔ تے سر تے چا کے گارا محل اسارے ہن، او جنہاں فٹ پاتھاں تے رات گزاری۔ واہ، بہت خوب۔ سر تے چا کے گارا محل اسارے ہن، جنہاں فٹ پاتھاں تے رات گزاری ہے۔ کوئی آسوں میری تک نی پوندی محلاں تے۔ کیا کہنے۔ آسوں میری تک نی پوندی محلاں تے، پر میری کلی مینوں سب توں پیاری۔ کیا بات ہے، کیا بات ہے۔ تے ربا محنت قائد دی پاکستان۔ ربا محنت قائد دی۔ ربا محنت قائد دی تصویر پریشان ہے۔ اقبال دے کیوں خواب دی تعبیر پریشان ہے۔ بد نظر کہیں نظر لائی اے ایں جے میݙے دیس کوں، ملک میرے دا تاں ہر وزیر پریشان ہے۔ ڳلاں ہوندیاں رہسن ساری زندگی، الاوݨ دا ہے۔ ہک یتن دا ٹرے ہیں۔ اللہ ڄاݨدا ہے، اتھوں جدݨ دا ٹریا ہیں، اکھ اݙݨ دی آسوں لائی نہیں۔ کیا کہنے۔ سکے ساݙے وی تاں جڳ توں وکھرے ہن، تیرے مگر انہاں نال بݨایا نہیں۔ تے نہ طعنے ہا تنتائی دے ݙے، تیتھوں کائی شے سڄݨ لکائی نہیں۔ او توں تاں نت وڳ ویندیں سکیاں تے، تینوں اس مجبور دی کائی نہیں۔ آل محمد دا جناح سڄݨو دیوانہ ہے۔ محمد آل محمد دا جناح سڄݨو دیوانہ ہے۔ یارو اس بختاں والے دا ہوندا ذہن شاہانہ۔ مٹی ساویں جنت رب دی بھاویں او ویچ ݙیندے۔ مٹی ساویں جنت رب دی بھاویں او ویچ ݙیندے۔ رب انہاں دی مندا ہے، اے تاں جاندا زمانہ۔ اچھے بزرگ ہووݨا، پراݨا لکھاری ہووݨا یا عمر دے لحاظ نال ویکھ لو، اے علیحدہ بات۔ ساݙے نال اچھے ساݙے شاگرد وی سݨا ݙیندے، اسی خوش ہوندے ہاں کہ ساݙے بچے ساݙے توں بعد لکھݨ لڳے، ساݙے توں اچھا لکھݨ لڳے۔ گلزار صاحب دی ساݙی خوش قسمتی کہ گلزار صاحب دی صحت تے بس حاضر ہو ڳئے۔ عرض ہے کہ یا علی، تینوں رب دا شیر آہدے۔ تیتھوں پائے ہن فیض ہزاراں۔ کئی پل لہہ ڳئے در تیرے توں، کئی لہہ ڳئے سائل قطاراں۔ تے پیا سڑنا ہجر دی تلخی اچ۔ بیمار کیتا ہے نرواراں۔ کر مدد آسوں دی حسن دا بابا، تیرے بچیاں دا ہو۔ کیا کہنے، کیا کہنے۔ واہ۔ غربت تے ہر کوئی لکھدا ہے۔ تے کہیں نال شکوہ کریے، نہ کوئی حاکم، نہ کوئی وݙیرا۔ سب توں وݙیرا جس نال سمجھ نہیں کر سکیندی۔ بے شک، بے شک، بے شک۔ بھئی اللہ تعالیٰ نے فرمایا کہ میں اشرف المخلوقات کوں ہر چیز توں زیادہ پیار کیتا ہے۔ بے شک مالک دار ہے، کوئی ڳل ہے، اس وچ کوئی شک نہیں کہ سانوں پیار کیتا ہے۔ پر جے ربا مخلوق ہے تینوں پیاری، مڑ اے ساݙے واسطے کیوں بیزاری؟ کئی تاں محلاں وچ بے فکرے سوندے ہن، کہیں دے کھلے بوہے ٹٹی ٻاری، کہیں دے گرمی واسطے ایئر کنڈیشنر، کہیں غریب دی ݙکھاں نئیں جند ساڑی۔ کئی تاں روز چڑھا کے ونگاں بنھ چھوڑن۔ میں چ نئیں ہوندی۔ کئی تاں روز چڑھا کے ونگاں بنھ چھوڑن۔ کہیں دے سر تے کیوں ونگاں دی کھاڑی۔ واہ۔ ہکڑیاں نوں اݨ ڳݨ توں ݙیویں بن منگے۔ ہکڑیاں دی توں سݨیں نہ گریہ زاری ہے۔ ہکڑیاں دے گھر کوئی حساب نئیں دولت دا۔ ہکڑیاں دے گھر ٻیٹھی دھی کنواری ہے۔ مینوں کیوں اے لوک رویندے رہندے؟